إسرائيل زيت حنيتو بعلي أبي متكبار تركبه بتمساسل دما إيران مع التاوي نويح رغزون شوفو ميسائلات ناف سمايات إسرائيل ملأخا التناخيرات قصل مع خلاي مبرقه كما عالتنا معلتي اندا تقوحرك سيلو يركب أبزو قداي فرنسا أمريكا إذا نمحوازن كساسا زلوان تخونم حزبوله دما متنقاطا مجلس زرقح له بزرزر انملكته قدايو سلام تيرسعنان كمل لكم كورات فتوات تقاتلتنا نلومي أبي قداي مع خلاي مبرق زدها بزرزر حبريتنا بهم كنبلينا سكع فصام حبيركم ناصنحم لايك كومنت شير سبسكرايب مكبر ايت زنقعم لومي نابر ربعي معالتو زسجر زلو كينات مأخلاي مبرقه تتناخيرو كاتسيلو إيران نويح رحقة زون شوفو ميسائلاتهم لما عنتوون اتناخيرهم ناب إسرائيل بمفنو آبي قلقل كبابتاتك اللي بلقودات كبصحو ترأي ملو بفلاي آبي سلستا كتماتات إسرائيل تارجيز قبره مدقعات إيران تتناخيرو زقصلن تخون آبي وانا كتما إسرائيل زخونة تيل أبيبن يروساليم حاويسون آبي ودماويت كتما حيفا كبير زيتب حال مدقعات كتف نوع لالم اتمتقعتي ازيو بستتناخر ملكع ولا كون تقصلم اسرائيل نا امريكا بقونا بمسلف نستفنو مدقعتات بصفحو اب ممكات تركب يخون برجل شولي خمزاتو ميسائلات ايران اب قال هنصاتات عنوت كاريو ترايم لهم بفلاي نابلو معنتا بزوق فرق ليت بستفصم متن سفح مدقعتي اب جماجم كبابي حيفا اب دواو كفال قلل زي بلا غدات اب لعل هنصاتات كبصح ترايلهم اب لعل سب مزبصح غدات تحيزوغن زوصه زخون يكون حبريتا يلن اتمتقعتي حزون تتناخير مقصالو تغليصلهم بتقرانيو اسرائيل ازجو كبير زتفحال متقعتي اب لعل ايران اندكايده تركب بفلاي دما لعل 2 كيلومتر كغعزا زخلا نفر تخينات اب لعل ايران زبصحو متقعتي دما اسرائيل كندينا يرحقت تغعيزا نيران كتاتقع كمتخل زملخته اندتفحال ببزحات اجرامت فطيرو يركب اسرائيل بتسفنوتو كبير زتفحال متقعتي اب لعل وتهدرو معسكر ايران كبير كيسارات قطمن تخون بتمساسل ونه وحدات زي بحالو عززت سراويت ايران بتمتقعتي هيوتهم كحلف كم زخاله انداتغلص يركب ابز غداي دمصو اطفي صنح حزبوله اسرائيل كلهم قيح مسمرات تحيسا كبله غليص ابدو واو كفال ليبانوس كم زركب زنجرلو غجله حزبوله بايران زتفلالي وتهدرون اصوارون دغاف كم زغبرلي زنجرلو ابز حلفو كلت عمتات ون انصار اسرائيل اب كبير كوينات كم زنصنح زنجرلو انتخون قاب اسرائيل بستفنو كبير زتفحال متقعتي وتهدرو عمتاتون مرحتون كم زتداخمو يوم زنجرلو يخون امبر اب لعل ايران زتفنو متقعت سيعبو مجلس الزرق غوجل حزبوله اب لعل ايران زتفصم كلهم متقعتات اسرائيل نخلهم قيح مسمر كم زتحسس زملاختي كبل دحر مجلس اب غوني ايران ططو كم زبل ارغاغيسلهم اتمتقعتي نيران زدخما يخونن كبل زغلصه غوجل حزبوله يقداس إيران كابزخون جزين العلي برتي عن تنكران كتوص زجبرأي كبل جاليسلهم عبت مساسال قداي مجلس الزرقة بريزيدنت فرنسا إيمانويل ماكرون إيران نيكولراو أسوار أبزون نتلو عالم منبر أي كالن كبل جاليسلهم إذ خاون دما فرنسا فاسما كم زيت فكريو أبزرقح مجلسي زيت قسم عبتي إسرائيل أبلع إيران زفسمتو متقعتي إيد فرنسا أين برن كبل زجالسة بريزيدنت ماكرون أمريكا نزقربتو نايزة أماراتي بزي زخونة قدمة كونات إيران كتقبلي قبا قبلون أبي مجلسيون أكاتيتولهم نحنا تمنيتنا خون حريانا أبي منغو إسرائيل إيران ديبلوماساو زيتك قبري كبل زقرصة بريزيدنت ماكرون يخون بركاب زوص أي أبلع لإسرائيل زفنو متقعتات جن فاسيمنا ينقبلن نتي زفنو متقعتنا ممكات فرنساي كاب زخونة جزين العني دلوتي أكبلون أبي مجلسيو تقيسولهم تمالي أماسيام كابزوصو مجلسات نتقوداي كغوهار كابزخول مجلسات اتحادة تغير زوصة دمام مجلسي أمريكا أبدو كوينات إيران إسرائيل مولو كتعطو كمتخل زت انقاقتلو مجلسي زرقح إيران أبلع الأمريكا متقعتنا مفنو تشابه شبلا كبل مجلس زرقح منجست أمريكا نازي تكبار زي
ዕሽሽላ ከም ዘይትዕዘቦም የግዳስ ሙሉ ኣብቲ ኩናት ኢዳ ንኽትሓውስ ዘግድድ ምዃኑ ዝጠቐሰት ብፍላይ ድማ መንግስቲ ኢራን ኣብዚ ጉዳይ ብተደጋጋሚ ኣብ ዘውፅኦ መግለፂ ንመንግስቲ ኣሜሪካ ይኸስስ ምስ ምህላው ተታሒዙ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ኣብ ዝግበር ወተሃደራዊ ስጉምቲ ሙሉ ኢዳ ክትሓውስ ከም ትኽእል ዘጠንቀቐት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢራን ትማሊ ኣብ ዘውፅኦ መግለፂ እስራኤል ኣብ ልዕሊ ኢራን ኣብ እትፍጽሞ ዘላ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ሙሉ ኢድ ኣታውነት ኣሜሪካ ኣሎ ክብል ዝኸሰሰ እንትኸውን ኣሜሪካ ካብ እትገብሮ ዘላ ኢድ ኣታውነት ምስ ዘይትቁጠብ ካብ ኢራን ትርር ዝበለ ስጉምቲ ከም ዝጽበያ ገሊጹ ምንባሩ ዝዝከር እዩ መዚ ጉዳይ ኣታሒዙ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ኣብ ዝኾነ ይኹን ምስ ኣሜሪካ ዝተሓሓዝ ነገር ኢራን መጥቃዕቲ ምስ ትፍኑ ሙሉ ኣሜሪካ ኣብ ኩናት ኢዳ ብምሕዋስ ኢራን ኣብ ታሪኻ ገጢምዋ ዘይፈልጥ ከቢድ ቅጽዓት ገጥማ ይክብል ዶናልድ ጄ ትራምፕ አጠንቂቖሎም ካብ መጠንቀቕታ ብምስጋር ግን ሕዚ እውን ናይ ዘተን ናይ ዲፕሎማሲያዊ መንገድታት ዕጽዋት ኣይኮነን ክብል ዝገለጸ ዶናልድ ጄ ትራምፕ ኢራን ይገጥማ ካብ ዘሎ ከቢድ ጥፍኣት ዓርሳ ክትቁጥብ ናብ ዘተ ኣማራጺ ክትመለስ ኒኩሌራዊ ምንቅስቓሳታ ጠጠው ከተብል ይግባእ ክብል ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ጠቂሱሎም እቲ ኩናት ኣዝዩ ተጋዲዱ ከም ዝቀጸለ ኣብ ዝነገረሉ ዘሎ እዋን ድማ ኣብ እስራኤል 14 ሰባት ህይወቶም ክሓልፍ ከም ዝኻለ ተጠቂሱሎም ልዕሊ 100 ዝኾን ድማ ከቢድን ቀሊልን ጉድኣት ክበጽሖም ከም ዝኻለ ተጠቀሰ እንትኸውን ካብቶም ህይወቶም ዝሓለፉ 14 ሰባት ድማ እቶም 5 ካብ ኩናት ዩክሬንን ሩስያን ሃዲሞም ዝመጹ ስደተኛታት ዩክሬን ምዃኖም ተገሊጹሎም ነዚ ሓበሬታ ዘረጋገጸ ድማ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ዩክሬን ምዃኑ ክፍለጥ ተኻኢሉሎም እስራኤል ኣብ ልዕሊ ኢራን ብትፍንዎ ዘላ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ እውን ናብ 406 ዝኾኑ ኣዘዝቲ ሰራዊት ኢራን ዝርከብዎም ሰባት ህይወቶም ክሓልፍ ከም ዝኽእል ዝተጠቐሰ እንትኸውን ናብ 654 ድማ ካብ ቀሊል እስካዕ ከቢድ ጉድኣት በጽሒዎም ሕክምናዊ ግልጋሎት ይወሃቦም ከም ዘሎ ማዕኸናት ዜና ኢራን እንዳጠቐሳ ይርከባ ኣብቲ ዝካየድ ዘሎ ከቢድ ዝተፈኻለ ኩናት ከምኒ ቻይናን ሩስያን ድምፀን ምጥፈን ስዒቡ ድማ ኣዘራራብ ጉዳይ ዝኾነ እንትኸውን ኣንጻረን ዝተሰለፋ ኣሜሪካን ምዕራባውያንን ኣብ ኩናት ዳርጋ ኢደን ሓዊሰን ይንቀሳቐሳ ከም ዘለዋ ብተደጋጋሚ ኣብ ዝገልጻሉ እዋን ድሃይ ቻይናን ሩስያን ኣበይሉ ንዝብል ሕቶ መበገስ ኮይኑ ይርከብ ኢዳታውነት ክልተን ሃገራት ዝወልድ እንተኾይኑ ግን እቲ ጉዳይ ናብ ሳልሳይ ኩናት ዓለም ዘምርሕሉ ዕድል ከሰፊሕ ከም ዝኾነ እዩ ዝነገረሉ ካብ ከምዚ ዓይነት ምንቅስቓስ ግን ክልተን ሃገራት ክቁጠባ ከም ዝኽእላዩ ዝጥቀስ ብፍላይ ብወገን ሩስያ ዘሎ ቅዋም እቲ ተፈጢሩ ዘሎ ከቢድ ኣፈላላይ ብዲፕሎማስን ብዘተን ክፍታሕ ኣለዎ ዝብል ቅዋም ከም ዘሎ እዩ ዝነገር ብፍላይ ኣብዚ ሕዚ እዋን ምስ ዩክሬን ኣብ ከቢድ ቅልውላውዓት እትርከብ ሩስያ ናብዚ ጉዳይ ኢዳ ናይ ምሕዋስ ድሌት ከም ዘይብላ ዝነገር እንትኸውን ኣብ ከምዚ ዓይነት ኩናት ብተደጋጋሚ ድምጻ ዘይስማዕ ቻይና እውን ናብ ከምዚ ዓይነት ነገር ኢዳ ናይ ምሕዋስ ዕድላ ጸቢብ ከም ዝኾነ ማዕኸናት ዜና ዓለምና ብሰፊሑ እንዳጠቐሱ ይርከቡ